ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى يۈز كۆرۈرمەنلەر. كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر 15 كۈندە بىر قېتىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان تارىخ سۆھبەتلىرى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. بىزنىڭ بۈگۈنكى قىممەتلىك مېھمىنىمىز ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا جىددىي ئۇنىۋېرسىتېت ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بولىدۇ. ئەركىن ئەكرەم مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۇرۇنقى پروگراممىلىرىمىزدا ئۇيغۇر ئاتالغۇسى ۋە تۈرك ئاتالغۇسى توغرىسىدا توختالغان ئىدۇق. بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ ئىككى ئاتالغۇغا ناھايىتى زىچ مۇناسىۋەتلىك بولغان تۈركىستان ۋە شەرقىي تۈركىستان ئاتالغۇلىرى ھەققىدە توختىلىمىز. تۈركىستان دېگەن ۋاقتىمىزدا بىر قىسقىچە جۇغراپىيەلىك جەھەتتىن بىر مەلۇمات بېرىپ ئۆتەي. بۇ ئىراننىڭكى خۇراسان رايونىدىن باشلاپ، شىمال ئافغانىستاننى ئۆز ئىچىگە ئالغان پامىر ۋە ھىندىقۇش تاغلىرىنىڭكى شىمالىي ئېتەكلىرىدىن بىزنىڭ شەرقىي تۈركىستانغىچە سوزۇلىدىغان، ئۇ يەردىن مانچۇرىيەنىڭكى غەربىگىچە تۇتىشىدىغان، موڭغۇلىستان بىلەن بىرلىكتە بۇ جەنۇبىي سىبىرىيەنىڭ تامامىنى ئۆز ئىچىگە ئالغان، غەربتە ئۇرال تاغلىرى بىلەن ۋولگا دەرياسىنىڭكى كاسپىي دېڭىزىغا تۇتىشىدىغان نۇقتىغىچە داۋاملاشقان ناھايىتى كەڭ كەتكەن بىر جۇغراپىيەنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ ئاللارنىڭ تارىخىنى ئەمدى بۇ تارىخىي قايناقلاردا ئەركىن مۇئەللىم بىرازدىن كېيىن سۆزلەپ ئۆتىدۇ بۇنى. 19-ئەسىرنىڭ ئوتتۇرىغىچە تۈركىستان، يەنى تۈركلەرنىڭ يۇرتى دېگەن مەنىدە. كۆپ قىسمىدا بۇ، يەنى بۇ شەرقىي تۈركىستان بۇنىڭ بىر قىسمى شەرقىي تۈركىستان بار. 1924تىن كېيىن ئەمدى سوۋېت ئىتتىپاقى شەرقىي تۈركىستاننىڭ غەربىنى ئىشغال قىلىۋالغاندىن كېيىن تولۇق باتۇ تۈركىستان دېگەن نامنى ئېلىشقا باشلىغان. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا تۈركىستان ئاتالغۇسى ۋە شەرقىي تۈركىستان ئاتالغۇسىنىڭكى ئالدى بىلەن بۇ ئاتالغۇلارنى زادى تۈركلەر ئۆزى بەرگەنمۇ ياكى تارىخىي مەنبەلەردە قانداق ئۇچرايدۇ ياكى بۇ ئىرانلىقلارمۇ ياكى ئەرەب مەنبەلىرىدىمۇ ياكى خىتاي مەنبەلىرىدە بۇ قايسى خىل شەكىلدە ئۇچرايدۇ دېگەنلەرنى ئەركىن مۇئەللىم يورۇتۇپ بېرىشكە تىرىشىدۇ. ئالدىدا ئەركىن مۇئەللىم، تۈركىستان ئاتالغۇسى مېنىڭ بىلىشىمچە تۈركلەرنىڭ ئۆزى قويغان بىر نام ئەمەسقۇ دەيمەن. ئەڭ باشتا بۇ ئىسىمنى قويغان پەرسلەر دەپ چۈشەندۈردى. بۇنى تۈركىستان دېگەن بۇ ئاتالغۇنى ئەڭ ياخشى ۋە ئەڭ بالدۇر ئىزاھ قىلغان كىشى بولسا بۇ ۋىلھېم بارتولت. ۋىلھېم بارتولت ئەمدى رۇسنىڭكى ئەڭ ئاتاقلىق ئوتتۇرا ئاسىيا تارىخچىسى. ئوتتۇرا ئاسىيا تارىخچىلىرى ئەگەردە ۋىلھېم بارتولتنىڭكى ئەسەرلىرىنى ئوقۇماي تۇرۇپ، ئوتتۇرا ئاسىيا تارىخىنى تەتقىق قىلىمەن دېسە، ئۇ ۋاقتىدا چالا قالىدۇ. شۇنىڭغا بۇ 1936دا بۇ ئىسلام ئانسىكلوپېدىيىسى دېگەن ئانسىكلوپېدىيەگە بىر ماددا يازغان. ئۇ ماددىدە ئەمدى بۇ تۈركىستان دېگەن گەپ تۈركلەرنىڭكى يۇرتى دېگەن گەپ. تۈركچىدە تۈرك ئەللىرى دەيدۇ، تۈرك ئەلى دەيدۇ. بۇنىڭكى چۈشەندۈرۈشىگە قارىغاندا، مۇشۇ ئەرەبلەر، پەرسلەر ئوتتۇرا ئاسىيادىكى تۈركلەرنى كۆرگەندىن كېيىن، بولۇپمۇ مۇشۇ 7-، 8-ئەسىرلەردە بۇ تۈركلەرنى تونۇغاندىن كېيىن، ئۇلارنىڭ ياشىغان يېرىنى مۇشۇ تۈركىستان دەپ ئاتىغان دەيدۇ. ۋە بۇنىڭكى ئۆتمۈشىنىمۇ چۈشەندۈرىدۇ. ئۆتمۈشى نېمە دېگەندە، 552دە كۆكتۈركلەر دۆلەت قۇردى. تەقرىبەن 557 يىلىدا بۇنىڭدىن كېيىن بۇ قۇرغۇچى بولغان، ما دۆلەتنىڭ قۇرغۇچى بولغان بۇمىن قاغان يادا تۇمېن قاغان. بۇ قېرىندىشى ئىستەمىنى ئوتتۇرا ئاسىياغا ئەۋېتىدۇ. ئۇ يەرنى ھاكىمىيەت ئاستىغا ئېلىش ئۈچۈن. ئۇ بارغان ۋاقتىدا باشتا مۇشۇ بۈگۈنكى ئىران، يەنى ئۆز ۋاقتىدىكى ساسانىي دېگەن دۆلەتنىڭ شەرق تەرەپتە ئوتتۇرا ئاسىيانىڭ كۈچلۈك بىر دۆلەت بار، ئۇ ئەكتالىت. ئاق ھونمۇ دەپ قويىدۇ. بۇلارنى مەغلۇپ قىلىدۇ. ماۋۇ كۆكتۈركلەر بىلەن ما نېمە، ساسانىيلار. ئاڭغىچە بۇ ئەكتالىتنىڭكى زېمىنىنىمۇ ئۆزىنىڭكى ھاكىمىيىتى ئاستىغا ئالىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ سىردەريادىن ئۆتەپ، شىمالدىكى سىردەريادىن ئۆتەپ، ھازىر بىز ماۋىرائۇننېھىر دېگەن، يەنى ئۆزبېكىستان ۋە قىسمەن ئافغانىستان بولغان بۇ رايونغىمۇ كىرگەن دەيدۇ. شۇنىڭغا بۇ پەرسلەر مۇشۇ ئامۇ دەريانى ئۆتمىگەن، ئامۇ دەريانىڭ جەنۇب تەرىپى ۋە سىردەريانىڭكى ھەر ئىككى تەرىپى، يەنى شىمالى، جەنۇبى، ھەر ئىككى تەرەپ رايوننى تۈركىستان دەپ ئاتىغان دەيدۇ. ۋە شۇنداقلا چۈشەندۈرىدۇ، كېيىنكى ۋاقىتلاردا بۇ ماۋىرائۇننېھىر، يەنى ئامۇ دەريا بىلەن سىردەريانىڭ ئارىسىدىكى رايوندىنمۇ شىمالغا چىقىپ كېتىدۇ دەيدۇ. چۈنكى بۇ يەر يەرلىشىك ھايات بولغاچقا، بۇ يەردە باشقۇرۇش بىراز قىيىن بولغاچقا، شۇنىڭغا بۇ سىردەريا ۋە ئۇنىڭكى شىمال تەرەپ ئۆتۈپ كەتكەندىن كېيىن، تۈركىستان دېگەن ئىسىم ئاساسەن مۇشۇ سىردەريانىڭكى ھەمەن جەنۇبى تەرەپ ۋە سىردەريانىڭ پۈتۈن شىمال تەرىپى دەپ چۈشەندۈرىدۇ. بۇ كېيىن، ئانىڭدىن كېيىن بۇ ئورتىچە ۋاقتىدىكى ئەرەب ساياھەتلەرنىڭكى ئەسەرلىرىدىمۇ مۇشۇ تۈركىستان دەپ ئىسىمنى جىق ئىشلىتىدۇ. ئىشلەتكەن ۋاقتىدىمۇ، ئەمما چېگراسىنى ئېنىق دەپ بەرمىگەن دەيدۇ. بەزەن مۇشۇ ئەبەي دېگەن ماۋاراۋۇننېھىرنى ئىچىگە ئالىدۇ دەيدۇ، بەزەن ئالمايدۇ دەيدۇ. ئەمما بۇ دەۋاتقان تۈركىستان ئەسلىدە شەرقىي تۈركىستاننىمۇ ئىچىگە ئالىدۇ. بىلىمىز ھەممىمىز، غەربىي كۆكتۈرك دەۋلىتى ئەڭ باشتىكى مەركەز مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭكى يۇلتۇز دېگەن بۇ يايلاقتا قۇرۇلغان. شۇنىڭ شەرقىي تۈركىستاننىمۇ ئىچىگە ئالغان بىر ئۇقۇم. ئەمما بارتولتنىڭ دېگىنىگە قارىغاندا، بۇ 1867دە تۈركىستاندا، يەنى قازاقىستاننىڭ شىمالى ئەمەس، بۈگۈن بىز دەۋاتقان مۇشۇ ئوتتۇرا ئاسىيا تۈركىستان دېگەن رايوندا رۇسلار بىر تۈركىستان ئوبلاستىنى قۇرغان. يەنى تۈركىستان ۋالىيلىكىنى قۇرغان. شۇنىڭ بىلەن بۇ رايونغا بىر سىياسىي، يەنى جۇغراپىيە ئىسىمدىن بۇ بىر سىياسىي ئىسىمگە ئايلانغان دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ 1925تىن كېيىن بۇ يەردىكى تۈركىستان ئىسمىنىمۇ قالدۇردى دەيدۇ، يەنى ئېلىپ تاشلىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئورتا ئاسىيا، يەنى ئاسىيانىڭ مەركىزى دېگەن مەنادىكى ئۇقۇمنى ئىشلىتىشكە باشلىدى دەيدۇ. ئەمما بارتولت شۇنداق گەپنىمۇ دەيدۇ، بۇ غەربىي تۈركىستان ۋە شەرقىي تۈركىستان دېگەن ئۇقۇمنى باشتا بۇ ياۋروپالىقلار ئىشلەتكەن دەيدۇ. كېيىن ئۇنىڭدىن كېيىن رۇس ئالىملىرى بۇنى كۆپرەك ئىشلەتكەن دەيدۇ. ئەمدى بۇنىڭكى چۈشەندۈرۈشى مۇشۇنداق ئەمدى. ھازىرقى ۋاقىتلاردا تېپىلغان بەزى يازمىلار بار. مىسالغا، مۇشۇ تۇرپاندا يېزىلغان بىر سوغۇت، سوغۇتچە بىلەن يېزىلغان. سوغۇتچىمۇ مۇشۇ ئىرانچىغا ئوخشايدىغان بىر تىل ئەمدى. سوغۇتچىنىڭ بىر نېمىسىندە، بىر يازمىدا تۈركىستان دېگەن ئىسىمنىڭ ئۆتكەنلىكىنى دەيدۇ. ئەمما چېگراسىنى نەدىن نەگىچە دېمىگەن. ئەمما بۇنىڭ دەۋاتقىنى تۇرپاندىكى دەۋلەت خىتايچىدا گاۋچاڭ دەۋلىتى، يەنى 460 ۋە 640 يىللار ئارىسىدىكى بىر دەۋلەتكە ئائىت بولغان بىر ئىسىم دەيدۇ تۈركىستان. شۇنىڭغا قارىغان چاغدا ئەبەيقىمەن دېگەن كۆكتۈركلەر ئوتتۇرا ئاسىياغا كىرگەندىن كېيىنلا بۇ ئىسىمنى ئېلىش باشقىلىرى تەرەپتىن ئاتلاندۇرغان بولغان بولىدۇ. يەنە بۇ تۇرپاندا تېپىلغان، ئەمما 639 يىلىندا سوغۇتچە بىر يېزىقتىمۇ بىر ئايال كىشىدىن سۆز ئەتكەن ۋاقتىدا بۇ تۈركىستانلىق دەپ ئاتىغان. بۇ تۈركىستان دېگەن يەرنىمۇ ئېنىق دەپ بەرمىگەن. ئەمما بۇ تۇرپاندا بولغان قارىغان چاغدا مۇشۇ تۇرپان مەركەزلىك ئەتراپىنى سۆزلەۋاتقان بولسا كېرەك. تەتقىقاتچىلار نورمالدا ئەمدى شەرقىي تۈركىستان ۋە مۇشۇ ئوتتۇرا ئاسىيانىڭ شىمال رايونلارنى كۆرسەتكەن دەپ بۇنى دەيدۇ. 8-ئەسىرگە ئائىت بولغان بىر خوتەندە تېپىلغان بىر خوتەنچە، قەدىمىي خوتەنچىدە يېزىلغان يازمىدىمۇ تۈركىستان دېگەن ئىسىم بار. يەنى دېمەك، بۇ 7-ئەسىرلەردە مۇشۇ ئوتتۇرا ئاسىيادا، شەرقىي تۈركىستاندا يېزىلغان يېزىقلاردا تۈركىستان دېگەن ئىسىمنى ئىشلىتىشكە باشلىغان. ئەمما تۈركلەرنىڭكى يۇرتى دەپلا ئۇقۇم بىلەن داۋام قىلغانلىقىنى كۆرىمىز بۇنى. بەزى تارىخچىلار باشقا يەردىمۇ مۇشۇ ئىسىمنىمۇ تاپتى. نەدىن دېگەندە، ئەرمېنىي بۇ مەنبەلەردە. مىسالغا، ئەرمېنىي تارىخچىسى، بۇنىڭكى ئۆلۈم تارىخى 661. بۇنىڭكى يازغان ئەسىرىندە تۈركىستان رايون كۆرسىتىۋاتىدۇ. بۇ كۆرسەتكەن يەر ئەبەقى دېگەندەك، يەنى بۇ سىردەريانىڭكى جەنۇبى ۋە شىمالىي رايونلارنى كۆرسىتىدۇ دەيدۇ. بۇ ئەرمېنىي تارىخچىنىڭ ئىسمى سېبېئوس دېگەن تارىخچى. بۇنىڭدىن كېيىن يەنە بىر ئەرمېنىي تارىخچىمۇ، بۇ جۇغراپىيەچى، ئەمدى تارىخچى ئەمەس-دە، ئانامىياس دەيدىغان بىر جۇغراپىيەچى. ئۇمۇ ئۆزىنىڭكى يازغان ئەسىرىندە تۈركلەرنىڭ ياشىغان يېرىنى بەزى يەرلەردە تۈركىستان دەپ ئاتاپ، بەزى يەرلەردە تۈركايىستان دەپ مۇنداق بىر ئىسىملارنى قويۇپتۇ. دېمەككى، ئاۋاز تەرجىمە قىلغان چاغدا بىر قىينالغان بىر ئەھۋال بار. شۇنىڭغا قارىغان چاغدا 7-ئەسىردە بۇ ئىسىم، يەنى تۈركىستان دېگەن ئىسىم ھەممە يەرگە يېيىلغان بولىدۇ. يەنى ئوتتۇرا ئاسىيا ئەتراپىغا يېيىلغان بىر سۆز بولىدۇ. ئەمما تۈرك خەلقى ئۆزىنىڭكى تارىخىنى ئۆزى جىق يازمايدۇ ئەمدى. ئەرمېنى، پەھلىۋى يېزىقتا، ئۇنىڭدىن كېيىن سوغۇتچىدىن، ئۇنىڭدىن كېيىن بۇ ساقاچىدىن يېزىلغان ئەمدى بۇلار. 10-ئەسىردىن ئېتىبارەن بۇ ئەرەب سەيياھلار كۆپەيدى. دۇنيانىڭ ھەممە يېرىنى ئايلىنىشقا باشلىدى. بىر قىسىم سەيياھ مۇشۇ ئوتتۇرا ئاسىيا، خىتاي دەيمىز، تۈركلەرنىڭ ياشىغان موغۇلىستان دەيمىز، مۇشۇ رايونلارغا كېتىپ كەلگەن ياكى بارمىغان بولسىمۇ، ئۇلاردىن تۇيغان مەلۇماتلارنىمۇ دەپ بېرىدۇ. مىسالغا، 10-ئەسىردە ئىبن فەقىھ دېگەن بىر سەيياھ مۇشۇ تۈركىستان دېگەن ئىسىمنى ئىشلىتىدۇ. ئەمما بۇ تۈركىستان يەتتىنچى ئىقلىمدا دەيدۇ. يەتتىنچى ئىقلىم دېگەن يەر ئەمدى بۈگۈنكى ئوتتۇرا ئاسىيانىڭ شىمال تەرىپى، يەنى ماۋاراۋننەھر ئەمەس. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى بىر قىسمى. بۇلار يەتتىنچى، نېمە، ئىقلىم بولىدۇ ئەمدى. ئۇ يەردىكى يەتتىنچى ئىقلىم بىراز مەدەنىيەتتىن يىراق دېگەن بىر مەنامۇ چىقىدۇ. بۇ ئەرەب سەيياھلارنىڭ يازغانلىرىدا. مىسالىغا، ھەممىمىز ياخشى بىلگەن بىر ئەسەر بار، بۇ ھۇدۇدۇ ئەلەم. يەنى بۇ 982دە يېزىلغان دەيدۇ. ئېھتىمال مۇشۇ سامانىي دەۋلەتلىرى، سامانىي دەۋلىتىندە ۋاقتىدا يېزىلغان دەيدۇ. بۇ يەردىمۇ تۈركىستاننى تۈرك ئەللىرى دەپ ئاتايدۇ. تۈرك ئەللىرى. تۈركىستان ئەمەس-دە. بۇ يەردە دېگىنى ئەمدى توققۇز ئوغۇزلار دەيدۇ. پۈتۈن مۇشۇ تۈرك ئەللىرىنىڭكى ئەڭ كۈچلۈك، ئەڭ چوڭ بىر دەۋلەت دەپ كۆرسىتىدۇ. توققۇز ئوغۇزنى ئاڭلاتقان ۋاقتىدا مۇشۇ تۈرك ئەللىرى دەيدۇ. يەنە بىر يەردە ئەمدى تۈركىستان پادىشاھلىرى دەپ مۇنداق ئاتايدىغان يەرمۇ بار. بۇنىڭكى ئاتىغان يەر ئەمدى يەنىلا ئەبەقى دېگەندەك سىردەريانىڭكى جەنۇبى ۋە شىمالىي تەرەپنى، شەرقىي تۈركىستاننى ئىچىگە ئالغان بىر رايون. چۈنكى بۇ يەردە دەۋاتقان توققۇز ئوغۇز، يەنى تۇرپاندا قۇرۇلغان ئۇيغۇر دەۋلىتى. شۇنىڭغا تۈركىستان دېگەن ۋاقتىدا مۇشۇ بولۇپمۇ ئەرەبچە ئەسەرلەردە يېزىلغاندا شەرقىي تۈركىستاننىمۇ ئىچىگە ئالغان بىر ئەھۋال بار. مىسالغا، ئەرەب ئاتاقلىق سەيياھ ۋە يازغۇچى گەردىزى بار. گەردىزىمۇ تۈركىستان دەپ ئىسىمنى ئىشلەتكەن. بۇ تۈركلەرنىڭ ياشىغان يەرلەرنى تۈركىستان دەپ ئاتىغان. گەردىزىدىن باشقا، ئاۋفى دېگەن بىر تارىخچى بار. بۇمۇ تۈركلەرنىڭكى ياشىغان يېرىنىمۇ مۇشۇ تۈركىستان دەپ ئاتىغان. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىدرىسى بولسۇن، ياقۇت ئەل ھاماۋى دېگەن بولسۇن. بۇلارمۇ ئەسەرلىرىندە، بۇلار ھەممىسى 12-ئەسىردىكى ئادەملەر. بۇلارنىڭ ئەسەرلىرىدىمۇ تۈركىستان دېگەن ۋاقتىدا ماۋاراۋننەھر ۋە تۈركىستان دەپ مۇنداق ئالغان. يەنى بۈگۈنكى ئۆزبېكىستان ۋە ئافغانىستان شىمال تەرەپ ما رايون بىلەن تۈركىستان دەپ ئاتىغان. يەنى دېمەك، تۈركىستان بۇلارنىڭ شىمالىدا. يەنى ئەبەقى دېگەن مۇشۇ سىردەريانىڭكى جەنۇبى ۋە شىمالى ۋە شەرقىي تۈركىستان رايونلىرىنى تىلغا ئالغان بولىدۇ. ئوخشاشلا بۇلار، بۇ ئەرەب سەيياھلارنىڭكى كۆرسەتكەن يېرى، يەنى تۈركىستان دېگەن ئىسىمدىكى يەرلەر ھەممىسى بىر-بىرسىگە ئوخشاپ كېتىدۇ. مىسالغا، كازۋىنى بولسۇن، ئۇنىڭدىن كېيىن ئىبن خۇردابىھ دەيدىغان، ئۇنىڭدىن كېيىن ياقۇبى دېگەن، ماقدىزى دېگەن، بۇلار ھەممىسى مۇشۇ ئەبەقى دېگەندەك تۈركىستان ئىسمىنى ئىشلەتكەن ۋە كۆرسەتكەن يېرى ئەبەقى ئوخشاش. مەھمۇد قەشقىرىدىمۇ تۈرك دىيارى دەپ ئىشلىتىدۇ. بۇنىڭ يېرى نە دېگەندە، يەنى ئورنىنىمۇ چۈشەندۈرىدۇ، دەيدۇ، شەرقتە خىتاي بار دەيدۇ، غەربتە كەشمىر بار دەيدۇ، شىمالدا ئۇيغۇر بار دەيدۇ، جەنۇبتا ھىندىستان بار دەيدۇ. بۇ يەر، ئاشۇ ئوتتۇرىدىكى يەر ئەمدى شۇ تۈرك دىيارى دەپ ئۆتكەن. قۇتادغۇ بىلىكتىمۇ تۈركىستان ئىسمىمۇ ئۆتىدۇ. بۇ قۇتادغۇ بىلىكنىڭكى، يۈسۈپ خاس ھاجىپنىڭ يازغان قۇتادغۇ بىلىكنىڭكى كىرىش سۆزىدە بۇ تۈركىستان ئىسمى ئۆتىدۇ. بۇنىڭكى دېگەندە مۇنداق دېمەكچى، يەنى ئۆزىنىڭ ئەسىرىنىڭكى قانچىلىك ئەتىۋا بولغانلىقىنى، قانچىلىك ئېسىل بولغانلىقىنى سۆزلەپ كېلىپ، يەنى خىتاي نېمە دەيدۇ، ماۋۇ پەرسلەر نېمە دەيدۇ، يەنە بىرلىرى نېمە دەيدۇ دېگەننى ئاڭلىتىپ ئەكېلىپ، ئۇنىڭدىن كېيىن دەيدۇ، پۈتۈن تۈركىستان ئەللىرىدە دەيدۇ. يەنى پۈتۈن تۈركىستان ئەللىرىدە بۇ بۇغراخاننىڭ تىلىدا دەيدۇ. بۇنداق بىر تۈرك لۇغىتى يېزىلمىغان دەيدۇ. يەنى مۇنداق ئاتايدۇ. دېمەككى، بۇ يەردىمۇ بۇ بىر تۈركىستان دېگەننى ئىشلىتىۋاتىدۇ. مىسالغا، قاراخانلى مەنبەلەردە ياكى قاراخانلى ھەققىدە ئەرەبچە ۋە پەرسچە بىلەن يېزىلغان مەنبەلەردە، ئۆز ۋاقتىدا يېزىلغان مەنبەلەردە، بۇ قاراخانلىلارنىڭ ھاكىم بولغان رايون، بىلىمىز ھەممىمىز، قاراخانلىلار شەرقىي ۋە غەربىي قاراخانلىلار بار. بۇ قاراخانلىلارنىڭ ئورنىنىمۇ، يەنى جايلاشقان يەرنىمۇ تۈركىستان دەپ ئاتىغان. بەيھاكى دېگەن بىرسىنىڭ ئەسىرىندە مۇشۇ قاراخانلىلاردىن سۆز ئەتكەن ۋاقتىدا بۇنى ئىشلەتكەن. مىسالغا، خاناتى تۈركىستان، يەنى خانلىقلارنىڭكى تۈركىستانى. مىسالغا، شەيبا كارايى دېگەن بىرسىنىڭكى ئەسىرىندە، يەنى قاراخانلىلار ھەققىدە مەلۇمات بەرگەن چاغدا، مەملىكىتى تۈركى دەپ مۇنداق ئىسىم بەرگەن. مەملىكىتى تۈرك دەپ. ئۇنىڭدىن كېيىن جۈجانى، بۇ ئاتاقلىق. جۈجانىنىڭكى قاراخانلىلارنىڭكى زېمىنىنى زېمىنى تۇران دەپ ئاتىغان. يەنى بۇ يەردە يەنە بىر ئىسىم بار، تۇران بولۇپ قالدى ئەمدى. تۇراننى ھەممىمىز بىلىمىز، شاھنامىدە ئۆتىدۇ. بۇ بولسا ئىران بىلەن تۇران ئارىسىدىكى ئۇرۇشلار. تۇران ئەمدى شۇ تۈركلەر بولىدۇ. تۈركلەرنىڭكى رەئىسى بۇ ئالپەر توڭگا دەپ دىۋانۇ لۇغات تۈركتىمۇ بۇ ھەققىدە مەلۇمات بار. ئافراسىياب، يەنى ئورىگىنال ئىسمى. ئۇ يەردىكى تۇران، يەنى تۈرك، ئومۇمىي تۈركلەرنى كۆرسىتىدۇ. شۇنىڭغا زېمىنى تۇران، يەنى تۇرانلارنىڭ، تۈركلەرنىڭكى زېمىنى دەپ. جۈجانىنىڭكى يەنە بىر يەردىكى بىر ئىپادىسى مەمالىكى تۈركىستان. بۇ كۆرسەتكەن يەرمۇ شۇ قاراخانلىلارنىڭكى ھاكىم بولغان يەرلەر. مۇشۇنىڭغا ئوخشاش ھەمدە خانى تۈركىستان دېگەن ئىبارىلەرنىمۇ ئىشلەتكەن. خاكانى تۈركىستان دەپمۇ ئىشلەتكەن. يەنى دېمەككى، قاراخانلىلار ۋاقتىدا تۈركىستان ئىسىم مۇشۇ تۈرك خەلقى تەرەپتىن قوبۇل قىلىنىپ ۋە بۇنى راھەت ئىشلەتكەنلىكىنى كۆرۈۋاتىمىز بۇ يەردە. يەنى 11-ئەسىردىن ئېتىبارەن بۇ تۈركىستان ئىسمى خەقلەر قويغان بولسىمۇ، ئۆزلىرى قوبۇل قىلغان بىر ئەھۋال پەيدا بولدى دەيلى. مۇشۇنىڭغا ئوخشاش يەنە بۇ پەھلىۋى يېزىقلاردا، مەنبەلەردە، يەنى ئورتا چاغ دەپ دەيلى، ئورتا چاغدىكى پەھلىۋى يېزىقلاردىمۇ مۇشۇ تۈركىستان دېگەن ئىسىملارنىمۇ جىق ئىشلەتكەن. ئەمما بۈگۈنكى ماۋاراۋننەھرنى ئالمىغان. يەنى سىردەريانىڭ شىمالى ۋە شەرقىي تۈركىستاننىڭ بىر قىسمىنى كۆرسەتكەن بىر ئەھۋال بار. بۇنىڭ نۇرغۇن مەنبەلەر بار بۇ پەھلىۋىلەرنىڭكى. ئەمدى بۇ 13-ئەسىرگە كەلگەن چاغدا، مىسالغا ھەممىمىزنىڭ بىلگەن جۈۋەينىنىڭكى كىتابى بار. موڭغۇل تارىخىنى يازغان. بۇ يەردىمۇ، ئەسىرىدىمۇ ماۋاراۋننەھر ۋە تۈركىستان دەپ مۇنداق ئىككى جۇغراپىيەنى بىرلىكتە ئىشلەتكەن. دېمەككى، ماۋاراۋننەھر باشقا، تۈركىستان باشقا. بۇنىڭغا ئوخشاش رەشىدئەددىننىڭكى تارىخ دېگەن كىتابىدىمۇ مۇشۇنداق ئىشلىتىدۇ. دېمەك، 13-ئەسىرگە كەلگەن چاغدا ماۋاراۋننەھر باشقا، ئۇنىڭكى شىمالى، پۈتۈن شىمالى ۋە شەرقىي شىمال تەرەپ ھەممىسى تۈركىستان دەپ ئاتالغان بولىدۇ. ئۇنىڭدىن باشقا بىز يەنە ياخشى بىلىدىغان مۇھەممەد ھايدار دوپلاكنىڭكى يازغان، يەنى ھايدار مىرزانىڭكى تارىخى رەشىدى دېگەن كىتاب. بۇ مۇھىم كىتابتىمۇ تۈركىستان دېگەن ئىسىمنىمۇ ئىشلەتكەن. ئەمما بۇنىڭ بىلەن بىرلىكتە پۈتۈن تۈركىستان دەپ بىر ئىسىم ئىشلەتكەن. ئەبەقى مەن دېگەن يۈسۈپ خاس ھاجىپنىڭكى ئەسىرىندىمۇ پۈتۈن تۈركىستان دېگەن بىر پۈتۈن دېگەن كەلىمىمۇ بار. ئەمما بۇ تارىخى رەشىدىدە بەزەندە بۇ رەشىدى ھاكىمىيىتىنىڭكى زېمىنىنى موغۇلىستان دەپ ئاتىغان. يەنى تۈركىستان دېگەن ئىسمى بار، موغۇلىستان دەپ ئىسمى بار. بىراز ئوخشاش يەرلەرنى كۆرسىتىدۇ. يەنە كېلىپ بۇ قۇمۇل ۋە تۇرپان تەرەپنى ئۇيغۇرىستان دەپ ئاتايدۇ. شۇنىڭغا بۇ تارىخى رەشىدىدىكى ئىپادىلەر بىراز مۈجمەللىك بار. ھېلىقى چېگرانى ئېنىقلىمىغان بىر ئەھۋال بار بۇ يەردە. ئۇنىڭدىن كېيىن بىز بۇ موللا مۇسا سايرامى تارىخى ھەمىدى دېگەن كىتابتىمۇ تۈركىستان دەپ ئىسىم ئۆتىدۇ. بەزىلىرى دەيدۇ، بۇ كىتابتا بۇنداق نېمىلەر يوق دەيدۇ. تۈركىستان دەپ ئاتىمىغان. موللا مۇسا سايرامى تۈركىستان دېگەن ئىسىمنى ئۇنتۇپ كەتكەندەك خىتاي تارىخچىلار ئاشۇنداق يازىدۇ. ئەسلىدە بار، ئۇ كۆرمىگەن بولسا كېرەك ياكى ئورىگىنال نۇسخىدا كۆرمىگەن بولسا كېرەك. ئەمما تۈركىستان دەپ ئاتىغان بىلەن تۈركىستاننىڭكى چېگرالىرى نەدە بولغانلىقىنى يازمىغان. شەرقىي تۈركىستاننى ئەمدى شۇ قالماقلارنىڭ يېرى ۋە ئالتە شەھەر دەپ ئاتىغان جەنۇب تەرەپنى. مۇنداق بىر ئەھۋال بار ئىدى. مۇئەللىم، بۇ ھازىر سىز ھېلىقى ئىران تارىخچىلىرى، پارس تارىخچىلىرى، ھەتتا ئەرمەن تارىخچىلارنىڭكى بۇ تۈركلەرنىڭ ياشىغان يەرنى تۈركىستان دېگەنلىك ناھايىتى ئېنىق تەپسىلىي دەپ بەردىڭىز. بۇ خىتايلارنىڭ مەنبەلىرى قانداق شەكىلدە ئۇچرايتتى بۇ؟ خىتايدا تۈركىستان دەپ ئىشلەتكىنى يوق. بۇ ئىشلەتكىنىمۇ يامان كەچ ۋاقىتلاردا ئىشلەتكەن. ئەمما 1800 يىللاردىكى بۇ 1864لەردە ئاقسۇدىكى سېرىق غوجا بۇرھانىدىن دېگەن سېرىق غوجا دەپ ئۇنۋانى بولغان. ئۇ تۇڭگانلار بىلەن بىرلىكتە نېمىدە، ئاقسۇدا بىر پادىشاھلىق قۇرغان. بۇ پادىشاھلىقنى قۇرغان چاغدا خىتاي مەنبەدە، مانچۇلارنىڭكى خىتايچە مەنبەدە بۇنى شەرقىي تۈركىستان پادىشاھسى دەپ ئاتىغان. يەنى بۇ ھازىر، يەنى خىتايچە مەنبەدە بەلكى مۇشۇ 1864تىن كېيىن بەلكى يېزىلىشقا باشلىغان. ئەمما جىق ئىشلەتكەن ئەمەس. تاكى مۇشۇ 1860تىن كېيىن مانچۇر ئىمپېرىيەسى ئىككى قېتىم ئاپيۇن ئۇرۇشىدا تاياق يەپ كەتكەندىن كېيىن، چەت ئەللىكلەرنىمۇ تەرقىي قىلىشقا باشلىغان. 1861دە بىر يامېن قۇرغان ئەمدى، زۇڭلى يامېن دېگەن، يەنى چەت دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتلىك ئىشخانا دېگەندەك بىر يەر. ئۇلار ئەمدى جىق كىتاب تەرجىمە قىلغان. ئۇلار تەرجىمە قىلغان چاغدا غەربلىكلەر، مىسالى رۇسلار، فرانسىيەلىكلەر، ئەنگلىيەلىكلەرنىڭكى ئەسەرلىرىدىكى تۈركىستان ئىسمىنى تۇرچىستان دەپ تەرجىمە قىلغان. يەنى تۈركىيەستان دەپ. ئۆتكەندىمۇ دېدۇق، بۇ بىر خاتا تەرجىمە دەپ. 19-ئەسىرنىڭ ئاخىرلىرىدا ئۇنىڭدىن كېيىن جىقراق شەرقىي تۈركىستان دەپ ئىشلەتكەن. ئەمما خىتاي مەنبەلەردە ھەر دائىم مۇشۇ شىيۈ دېگەن بىر ئىسىمنى ئىشلەتكەن. خىتاينىڭكى غەربىي رايونلىرى دېگەن گەپ. يەنى خىتاينىڭ يېرى ماناسىدا ئەمەس، خىتاينىڭ چېگراسىنىڭ غەرب تەرىپى دېگەن گەپ. مىلادىن ئەۋۋەل 60تا خىتاي بۇ شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغاندىن كېيىن، ئۇ يەردە 60 يىللىق بىر ھاكىمىيەتنى داۋام قىلدى. شۇ ۋاقتىدا ئانىڭدىن كېيىن شىيۈ دېگەن ئىسىم مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭكى بىر سىياسىي ئىسىمگە ئايلانغاندەك كۆرۈندى. پەقەت بۇنىڭدىن كېيىنكى سۇلالىلەردە شىيۈ دەپ ئاتايدۇ، بېسىۋالسا ئۆزىنىڭ، بېسىۋالمىسا يەنە شىيۈ دەپ ئاتىغان. يەنى بۇ ئىسىم بەزەن كېڭىيىپ، ئاشۇ ئىراننىڭ شەرقىي تەرەپكە كەتكەن. مۇشۇ ئافغانىستاننىڭكى شىمالىيلىرىنىمۇ ئىچىگە ئالغان، مىسال، تاڭ سۇلالىسى ۋاقتىدا. بەزەندە تارىلىپ، ئازلا بىر يەر بولۇپ قالغان، ئاز بىر يەرنى كۆرسەتكەن. بەزەن يالغۇزلا مۇشۇ جەنۇب تەرەپنى كۆرسەتكەن، شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبى. شۇنىڭ بۇ شىيۈمۇ ھېلىقى مۇقىم بىر ئىسىم ئەمەس. تاكى بۇ 1757، 59دا شەرقىي تۈركىستان مانچۇرلار ئىشغال قىلغاندىن كېيىن، بۇ يەرگە ئەمدى بىر شىيۈ شىنجاڭ دەپ ئاتىغان. يەنى غەرب دىيارىنىڭ يېڭى چېگرا رايونى دېگەندەك. ۋە قايلامقانمۇ ئىشلەتكەن. خۇيبۇ دېگەن، خۇيجاڭ دېگەن، ئاجايىپ خىلمۇ خىل ئىسىملارنى، شىچۇي دېگەندەك ئىشلەتكەن. تاكى بۇ شەرقىي تۈركىستاننىڭكى رەسمىي ئىسمى مۇشۇ 1884تە بۇ يەردە ۋالىيلىك ئۆلكە ستاتۇسىدا بىر ۋالىيلىك قۇرغان چاغدا، ئۇنىڭدىن كېيىن شىيۈنى تاشلاپ، شىنجاڭ دەپ ئاتىغان. ئەمما باشتا ئاتىغان چاغدا گەنسۇ شىنجاڭ دەپ ئاتىغان. يەنى بىۋاسىتە شىنجاڭ دېگەن ئەمەس. شۇنىڭغا بۇ خىتاي مەنبەلەردە تۈركىستان دېگەن ئۇقۇم يوق، ئىسىم يوق. بۇلار بۇنى ئىشلەتمىگەن. شۇنىڭغا مۇنداق بەزى خىتاي تەتقىقاتچىلار مۇنداق دەيدىغۇ، بىزنىڭ تىلىمىزدا شەرقىي تۈركىستان ياكى شەرقىي تۈركىستان دېگەن ئىسىم يوق. شۇنىڭغا بىز رەت قىلىمىز. بىز ئىشلەتمىگەن بۇ ئىسىمنى بۇلار ئىشلىتىپ، مۇشۇ يەردە ھېلىقى بۆلگۈنچىلىك قىلىۋاتىدۇ دەپ قاقشاۋاتىدۇ. كۇڭزىنىڭكى ئىدىيەسىندە مۇنداق بىر چۈشەنچە بار. چەت ئەللىكلەرنىڭكى ئىسمىنى، جۇغراپىيەسىنى، ئۇنۋانلىرىنى تەرجىمە قىلغان چاغدا ئىسمىنى ئاشۇ خەقنىڭكى، ئاشۇ چەت خەقنىڭكى تىلىدا ئېلىش، ۋەقەنى خىتايچە بىلەن يېزىش دەيدىغان قائىدە بار. شۇنىڭغا بۇ تارىختا نۇرغۇن مۇشۇ خىتاي بولمىغان مىللەتلەرنىڭ ئىسىملىرى ھەممىسى خىتاي ئۆزىنىڭكى تىلىغا ئاۋازلىق تەرجىمە، يەنى ترانسكرىپت سىستېما بىلەن تەرجىمە قىلغان. بەزىنى توغرا قىلدى، بەزىنى خاتا قىلدى. مۇئەللىم، ئۇنداقتا تۈركىستان دېگەن جۇغراپىيەنى ناھايىتى سۆزلەپ ئۆتتىڭىز ھازىر. بىلىمىز ھازىر ھېلىقى تۈركىستان 1924، 25 دەپ ئۆتتىڭىز. رۇسىيە تامامەن ئىشغال قىلىپ بولغاندىن كېيىن يەنە باتۇ تۈركىستان بولدى. ئۇندىن كېيىن بىز تەرەپ شەرقىي تۈركىستان بولدى دەپ باشتا بىلىمەن. مېنىڭ بىلىشىم خاتامۇ ياكى بۇ باشقىچە بىر چۈشەندۈرۈلۈش بارمۇ بۇنىڭكى؟ ياكى بۇ تۈركىستان ئۇقۇمى قاچان ئىككىگە بۆلۈنۈپ ئوتتۇرىغا چىقتى دېمەكچى؟ بۇ ئەۋەلقى دېگەندەك كونستانتىن كوخماننىڭكى ئوتتۇرا ئاسىيادا، يەنى رۇسلارنى ئىشغال قىلىۋالغان تۈركىستاننىڭ رايونلىرىغا بۇ تۈركىستان ۋالىيلىك، تۈركىستان ئوبلاست دېگەن بىر ئىسىمنى قويغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن غەربىي تۈركىستان دەپ ئىسىم ئېلىندى، ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان دەپ ئىسىم ئېلىندى دەيدۇ. ئەسلىدە بۇندىن ئەۋەل، يەنى بۇ كوخماننىڭدىن ئەۋەل بولغان. كوخمانمۇ تۈركىستاننىڭكى ئەڭ ئاخىرقى بىر رايون بولغان مۇشۇ تۈركمەنىستاندىكى مەرۋ دېگەن بىر يەر بار. ئۇ يەرنى 1884تە ئاران ئالدى. يەنى ئۇ يەرنى ئېلىپ بولغاندىن كېيىن پۈتۈن غەربىي تۈركىستان تامامەن چارلىق رۇسىيەنىڭ قولىغا چۈشتى-دە. يەنىلا ئوخشاش شەرقىي تۈركىستاندىمۇ 1884تە شىنجاڭ ئۆلكىسى دېگەن بىر ستاتۇنى ئالدى. شۇنىڭغا نۇرغۇن تەتقىقاتچىلار مۇشۇ 1884تىن ئېتىبارەن باشلىغان بولسا كېرەك، شەرقىي تۈركىستان ۋە غەربىي تۈركىستاننىڭ ئايرىمىنى دەپ. ئەسلىدە بۇنىڭكى بىر ئۆتمۈشى بار. يەنى ئۇندىن ئەۋەل بۇ شەرقىي ۋە غەربىي ياكى خىتاي تۈركىستان ۋە رۇس تۈركىستان دەپ مۇنداق ئاتاش بۇندىن، يەنى 1884تىن ئەۋەل باشلىغان ئەسلىدە. بۇنى باشلىغان ئادەملەرنىڭ ئارىسىدا، مىسالغا، رۇسلارنىڭكى ئاتاقلىق بىر تارىخچى بار. بۇ خىتايچە بىلىدۇ. بۇ كىشى بىچۇرىن دەپ ئاتايدۇ. ئىسمى بىچۇرىن. بۇنىڭكى دادىسى بۇ مىسسىيونېر. بۇ بېيجىڭدا دىن يېيىش ئۈچۈن بارغان. ئۇنىڭكى ئوغلى ئەمدى بىچۇرىنمۇ شۇ خىتايدا ئوقۇپ، خىتايچە بىلگەن. شۇنىڭغا خىتاي مەنبە ۋە غەرب مەنبەلەرنى تەتقىق قىلىپ، خىتاي ھەققىدە، تۈرك تارىخى ھەققىدە، ئوتتۇرا ئاسىيا ھەققىدە مەلۇماتلارنى بېرىشكە باشلىغان. بۇ ئادەم 1777، 1853لەردە ياشاپتىكەن. ئۇنىڭكى بىر چۈشەندۈرۈشىندە تۈركىستان دېگەن ئىسىم يەرلىك خەلقلەرنىڭكى ئۆزىنىڭ ئاتىغان بىر ئىسىم دەيدۇ. بۇ گەپ نېمە مانا چىقىدۇ دېگەندە، ئەبەي 11-ئەسىردىن ئېتىبارەن قاراخانلىقلار تۈركىستان ئىسمىنى ھېلىقى قوبۇل قىلغاندەك، 18-ئەسىرلەردە بۇ تەبىئىي بىر ئەھۋالدا، ئەمدى يەرلىك خەلقلەر ئۆزىنى تۈركىستان، ئۆزىنىڭ رايونىنى تۈركىستان دەپ ئاتايدىكەن دەپ يازغان. ئۇنىڭدىن كېيىن بۇ بىر رۇس دىپلومات بار. ئىگور تىمىكوۋسكىي دېگەن بىرسى. بۇ ناھايىتى ئاتاقلىق بىر دىپلومات، يەنى رۇسلارنىڭ. ئۇنىڭمۇ مۇشۇ ئوتتۇرا ئاسىيا، خىتاي ۋە مۇشۇ كاسپىي دېڭىزى ئەتراپىدىكى تارىخنى يازغان بىر شەخس. ئۇنىڭكى دېگىنىگە قارىغان چاغدا چيەنلۇڭنىڭ، يەنى ئەبەقى مەن دېگەن 1757، 59دا چيەنلۇڭ پادىشاھنىڭ ۋاقتىدا شەرقىي تۈركىستاننى بېسىۋالغان. چيەنلۇڭنىڭكى شەرقىي تۈركىستاننى بېسىۋالغاندىن كېيىن، بۇ يەرنىڭكى ئىسمىنىمۇ شەرقىي تۈركىستان دەپ ئاتىلغان دەپ، خۇددى ئۆزى دېگەن ئەمەس، باشقىسى دېگەن، ئەمما ئۆزى ئۇ گەپنى دېگەندەك دەۋاتىدۇ. بۇ دىپلومات، يەنى تىمىكوۋسكىي 1790 ۋە 1875لەردە ياشىغان ئادەم. ئۇنىڭكى ئەسەرلەردىمۇ تۈركىستان دېگەن ئىسىمنى ئىشلەتكەن ۋاقتىدىمۇ شەرقىي تۈركىستان دەپ ئىشلەتكەن. ۋە ئۇنىڭكى ئەسىرىنىڭ بىر يېرىندە دەيدۇ، بۇ شەرقىي تۈركىستاننى دەيدۇ، بەزى يەرلىك خەلقلەر ئۇنى كىچىك بۇخارا دەپ ئاتايدىكەن دەيدۇ. بۇ كىچىك بۇخارا دېگەن گەپ بۇ توغرا ئەمەس دەپ تېخى مۇنداق تەھلىل قىلىدۇ بۇ ئادەم. يەنى بۇخارا غەربىي تۈركىستاندا، شەرقىي تۈركىستاندا ئەمەس. بۇ ئېھتىمال دەيدۇ. غەربىي تۈركىستاندىكى تىجارەتچىلەر شەرقىي تۈركىستانغا كېلىپ جايلاشقان، يەرلەشكەن ئەھۋاللار بولغاندىن كېيىن، ئۇلارنىڭ ئىسمى بىلەن ئاتىغان بولسا كېرەك. چوڭ بۇخارا، غەربىي تۈركىستان ۋە غەربىي تۈركىستاننىڭكى مەركىزىدە بىر بۇخارا بار. ئاشۇ مەركىزىنىڭكى ئىسمى بىلەن غەربىي تۈركىستاننى بۇخارا دېگەن، شەرقىي تۈركىستاننى ئەمدى كىچىك بۇخارا دېگەن دەپ ئۆزىچە مۇنداق بىر تەھلىل قىلىدۇ. نورمالدا ئەمدى بۇنىڭكى ھېلىقى چۈشەندۈرۈشىدە خۇددى چيەنلۇڭنىڭكى ۋاقتىدا شەرقىي تۈركىستاننى بېسىۋالغاندىن كېيىنلا شەرقىي تۈركىستان دېگەن ئىسىم پەيدا بولغان دېگەندەك گەپنى قىلىۋاتىدۇ ئەمدى. ئەسلىندە بۇ چيەنلۇڭنىڭكى شەرقىي تۈركىستاننى بېسىۋالغاندىن كېيىن ئىككى فرانسۇز مىسسىيونېرلارنى باشتا ئىككىنى ئەۋېتىدۇ، كېيىن يەنە ئەۋېتىدۇ، مۇنداق داۋاملىق ئەۋەتكەن بىر ئەھۋال بار. ئەۋېتىپ نېمە ئىش قىلىدۇ دېگەندە، شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيەسىنى ئېنىقلاش. يەنى بۇ جۇغراپىيە ئىلىم بىلەن بۇنىڭكى چېگراسى، تاغ، دەريا، كۆل دېگەندەكچۇ، ھەممە نېمىنى ئېنىقلاپ، ئىسىملارنى ئېنىقلاپ چىقىش ئۈچۈن بۇلارنى ئەۋەتكەن. بۇلار سارايدا ئىشلەيدىغان، يەنى بۇ چيەنلۇڭ پادىشاھنىڭ سارايىدا ئىشلەيدىغان چەت ئەللىكلەر. بۇ چەت ئەللىكلەر شەرقىي تۈركىستانغا كېلىپ، مۇشۇ يەرنى تەكشۈرگەن ۋاقتىدا مۇشۇ شەرقىي تۈركىستان ۋە غەربىي تۈركىستان دېگەننى ئىشلەتكەن. ۋە بۇ غەرب تىلىغا تەرجىمە قىلىنغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ فرانسىيەدىن ئەنگلىيەگىچە ئىشلەتكەن. ئۇ يەردىن ئىشلەتكەچكە رۇسلار ئۇنىڭدىن كېيىن ئىشلەتكەن دەپ چۈشەندۈرىدۇ. بۇ ھازىرقى مەن دېگەننى ناھايىتى ئېنىق چۈشەندۈرگەن يەنە بىر رۇس تارىخچى بار. بۇ بولسا گرىگوريېۋ، يەنى ۋاسىلىي ۋاسىليېۋ گرىگوريېۋ دېگەن بىر تارىخچى، ئاتاقلىق ئەمدى بۇ. بۇ 1816-1881لەردە ياشىغان. بۇ بىر گېرماننىڭكى جۇغراپىيەچى كارل رىتتېر دېگەن بىر گېرمان. بۇ 1779دىن 1859دا ياشىغان. بۇ خىتاي ھەققىدە بىر جۇغراپىيە كىتاب يازغان، خىتاي جۇغراپىيەسى. بۇ گرىگوريېۋ كىتابنى تەرجىمە قىلغاندا، رۇسچىغا تەرجىمە قىلغان چاغدا بىر بۆلۈم كام قاپتۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان بۆلۈمىنى يەنە قوشۇپ يازغان. ئەمما بۇ بۆلۈمنى يازغان ۋاقتىدا تېخىمۇ كۆپىيىپ كېتىپ، ئاخىرى بىر 500 نەچچە بەتلىك بىر كىتابقا ئايلاندى بۇ. كىتابنىڭكى ئىسمىمۇ خىتاي ۋە ياكى شەرقىي تۈركىستان. كىتابنىڭ ئىسمى بۇ. ۋە شەرقىي تۈركىستاننىڭ ئۆتمۈشىدىن، تارىختا، قەدىمىي تارىختىن مۇشۇ رۇسنىڭكى ياشىغان، مانچۇرلارنى بېسىۋالغان شەرقىي تۈركىستانغىچە، شەرقىي تۈركىستاننىڭكى جۇغراپىيە، ئىقلىم، ئۆرپ-ئادەت، دىنىي، تارىخ ھەممىسىنى يازغان بىر كىتاب. ۋە ئۆز ۋاقتىدا شەرقىي تۈركىستان ھەققىدە ياخشى يېزىلغان بىر كىتاب. كىتابنىڭكى ئاخىرقى بۆلۈمدە، مىسالغا، 514، 521-بەتلەردە نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان دەيمىز؟ نېمە ئۈچۈن خىتاي تۈركىستان دېمەيمىز؟ چۈنكى تارىختىن بېرى بۇ يەرنىڭ ئىسمى تۈركىستان. ۋە بۇ ئىككىگە بۆلۈنۈپ كەتكەندىن كېيىن، ئەمدى چيەنلۇڭ بىر قىسمىنى ئالدى، رۇس پادىشاھسى ئالدى. ئىككىگە بۆلۈندى، ئەمما بۇ يەر ھېلىقى پۈتۈن تۈركىستاننىڭ شەرقى دەپ مۇنداق مۇنازىرە قىلىدۇ ھازىر مەن دېگەن بەتلەردە. يەنە ئوخشاشلا، نېمە ئۈچۈن غەربىي تۈركىستان دەيمىز، نېمىشقا رۇس تۈركىستان، رۇسىيە تۈركىستان دېمەيمىز؟ چۈنكى رۇسىيە تۈركىستانمۇ توغرا ئەمەس دەيدۇ. ئەسلىدە غەربىي تۈركىستان دېيىش لازىم دەپ. بۇنىمۇ كىتابىنىڭكى 522، 525 بەتلەردە بۇنى تالاش-تارتىش قىلىدۇ. بۇ ناھايىتى ئېسىل يېزىلغان بىر ئەسەر بولغاچقا، بۇ ئەسەردىن كېيىن رۇسلار بولسۇن، بەزى گېرمانلار، فرانسىيەلىكلەر بولسۇن ۋە شەرقىي تۈركىستاننىڭ ئىسمىنى، ھازىرقى بىزنىڭكى ۋەتەننىڭ ئىسمىنى شەرقىي تۈركىستان دەپ ئاتايدىغان بولدى. بەزىلىرى بۇ شەرقىي تۈركىستان دېسەك بولمايدىكەن، خىتاي تۈركىستان دېسەك مۇۋاپىقكەن دەيدىغانلارمۇ چىقتى. شۇنىڭغا بۇ 19-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىدىن ئېتىبارەن، ھەتتا 18-يۈزيىلنىڭكى ئاخىرلىرى، 19-يۈزيىلنىڭ ئوتتۇرىلىرىدا مۇشۇ خىتاي تۈركىستان، چىن تۈركىستان ياكى چاينىز تۈركىستان دېگەن بىلەن شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى ئالماشتۇرۇپ ئىشلەتكەن نۇرغۇن ئەسەرلەر بار. ئاشۇ ۋاقىتتا يېزىلغان ئەسەرلەردە مۇشۇنداق ئارىلاشقان. ئەمما بۇ ئەبەي دېگەندەك، پېچورىننىڭ دېگىنىدەك، بۇ يەرلىك خەلقلەرنىڭكى قوبۇل قىلغان بىر ئىسىم دەپ ئۆتىدۇ. ئەمما يەرلىك خەلقلەرنىڭكى ئەسەرلىرىدە ئۆزىنىڭ ۋەتىنىنى شەرقىي تۈركىستان دەپ ئاتىغان ئەسەرلەر بەك ئاز. يا بۇ يېزىلغان ئەسەرلەر، ئەسەرنى يازغان ئادەملەر بەلكى دىققەت قىلمىدى ياكى ئۇنداق قوبۇل قىلمىدى. بۇ پېچورىن قانداق بۇنى دېيەلىدى؟ چۈنكى تەكشۈرۈپ قىلدى. ئاشۇنىڭغا ئوخشاش يەنە بىر ھەم جۇغراپىيەچى، ھەم تارىخچى، يەنى بىر ئالىم دەيلى. بۇ ئەسلىدە قازاق، ئەمما رۇس دۆلىتى ئۈچۈن، يەنى چارلىق رۇسىيە ئۈچۈن ئىشلەيدىغان كىشى. بۇ بولسا چوقان ۋالىخانوف. بۇ 1835-1865لەردە ياشىغان. بۇنىڭكى كۆز قاراشلىرى ھەممىسىدىن ياخشىراق بولىدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، شەرقىي تۈركىستانغا بارغان بۇ. شەرقىي تۈركىستان، غەربىي تۈركىستان جىق يەرلەرنى ئايلىنىپ، جۇغراپىيە ئالاھىدىلىكىنى، ئىقلىم ئالاھىدىلىكىنى، ئۆرپ-ئادەتلەر، مۇشۇ دىنىي ئېتىقادلار، ھەممە جەھەتتىن دوكلات، يەنى رۇس پادىشاھسىغا يازغان دوكلاتتۇر. شۇنىڭغا ناھايىتى ئېنىق، ناھايىتى تەپسىلىي، كەڭ دائىرىدە يېزىلغان ئەسەرلىرى بار. شۇنىڭغا بۇنىڭ دېگىنىگە قارىغان چاغدا دەيدۇ، ئۇ شەرقىي تۈركىستان دەپ ئاتايدۇ. شەرقىي تۈركىستان ئوخشاشلا كىچىك بۇخارا دەپ ئاتايدۇ دەيدۇ. ئەمما كىچىك بۇخارا ئاتىلىشى توغرا ئەمەس، يەنى شەرقىي تۈركىستان دەپ ئاتاش لازىم دەيدۇ. بۇ يۇقىرىدىكى رۇسلارنىڭكى چۈشىنىشى بىلەن، چۈشەنچىسى بىلەن ئوخشاش ئەمدى. ئەمما بۇ كىچىك بۇخارانى بەك ئاتاپ كېتىشنىڭكىمۇ بەك ھاجەت يوق. بولسا شەرقىي تۈركىستان دەپ ئاتاپ ماڭساق بولىدۇ دەيدۇ. ئەبەي دېگەندەك، سوۋېتلار قۇرۇلغاندىن كېيىنلا، ئەبەقى دېگەن شەرقىي تۈركىستان، غەربىي تۈركىستان ھەممىنى ئېلىپ تاشلىۋەتتى مىسالغا. دېمەككى، بەزەن ئىسىملار بۇ چوڭ دۆلەتلەرنىڭكى سىياسىي مەنپەئەتىگە قاراپ ئىسىملارمۇ ئۆزگىرىدىغان گەپكەن يەنە. بۇ رۇسلارنىڭكى بۇ تەتقىقاتلىرىدا يامان جىق يېزىلغان. بۇ غەربلەردىمۇ جىق يېزىلغان. بۇ ئىسىملار جىق ئىشلەتكەن. بۇ بىزنىڭ مەملىكەتتە بۇنى بىر شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى بىر جۇغراپىيە ئىسىمدىن مۇشۇ سىياسىي ئىسىمگە ئىشلەتكەن ۋاقتى ئەمدى مۇشۇ 1933تىكى جۇمھۇرىيەت. بەزى تارىخچىلار دەيدۇ، بۇ جۇمھۇرىيەت، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى دەپ ئاتايدىكەن، ئەمما بۇندىن ئەۋۋەل ھېچبىر ئۇيغۇر تۈركىستان ياكى شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى بىلمەيدىكەن دەيدۇ. ئەبەي مەن دېدىم، 1864تە ئاقسۇدىكى سېرىق غوجا، يەنى بۇرھانىدىن، ئۇ ئۆزىنى شەرقىي تۈركىستان پادىشاھسى دەپ ئېلان قىلغان. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ياقۇپ بەگنىڭكى ۋاقتىدا ياشىغان ۋە ياقۇپ بەگنىڭكى ھاياتى دەيدىغان بىر فرانسۇزچە بىلەن يېزىلغان بىر ئەسەر بار. ئۇ يەردىمۇ شەرقىي تۈركىستان پادىشاھسى دەپ مۇشۇ ياقۇپ بەگنىمۇ شەرقىي تۈركىستان پادىشاھسى دەپ ئاتايدۇ. يەنى بار، بەلكى خىتايچە مەنبەدە بولمىغاچقا، ئاشۇنداق يوق، بۇ 33تىكى جۇمھۇرىيەتچىلەر ئەنگلىيەلىكلەرنىڭكى ئاشۇ قۇدۇرۇش بىلەن، بىر نېمە قىلىش بىلەن يۆلەپ بۇ ئىسىمنى مەجبۇر تاڭغان بولدى دەيدۇ. ئەسلىدە ئۇنداق ئەمەسلىكىنى ھەممىمىز بىلىمىز. يەنى شەرقىي تۈركىستان بۇ جۇغراپىيەنىڭكى ئومۇمىي بىر ئىسمى. بولۇپمۇ 33-يىلدىكى جۇمھۇرىيەتنىڭ ئىدارىي قانۇنلىرى، ئاساس قانۇنلىرىدا شەرقىي تۈركىستاننىڭ قايسى يەرنى ۋە قايسى مىللەتنى ئىچىگە ئالغانلىقىنى دەپ بېرىدۇ. يەنى بۈگۈنكى شەرقىي تۈركىستاننىڭ ھەممىسىنى ئىچىگە ئالغان بىر شەرقىي تۈركىستان ئۇقۇم بار. 33-يىلدىن بۇ باشلايدۇ. ئاشۇنىڭغا ئوخشاش مۇشۇ 44-يىلدىمۇ شۇنداق. 44-يىلدىكى بۇ جۇمھۇرىيەتمۇ شۇنداق، 44-يىلدىكى جۇمھۇرىيەتنىڭكى سىزغان بىر شەرقىي تۈركىستان خەرىتىسى بار. بۇ گومىنداڭنىڭكى ئارخىۋلىرىدا مەۋجۇت. بۇ خەرىتىمۇ ھازىرقى بىز كۆرگەن شەرقىي تۈركىستاننىڭ ھەممىسىنى ئىچىگە ئالغان. 1933 ۋە 44 يىللارنىڭ ئارىسىدا مۇشۇ كېيىن ئۈچ ئەپەندى دەپ ئىسىم ئالغان بۇ مەيلى مەسۇت سابىر بايكوزى بولسۇن، ئىسا يۈسۈپ ئابدۇلكېرىم، مەمەت ئىمىن بۇغرا، بۇ ئەپەندىلەر جىقراق تۈركىستان، تۈرك دېگەن ئۇقۇملارنى جىق ئىشلىتىدۇ. ھەتتا بۇ كېيىنكى گومىنداڭ ھۆكۈمىتىنىڭ ئورۇنلاشتۇرغان بەزى يىغىنلاردىمۇ شەرقىي تۈركىستاننىڭ، نېمە، شىنجاڭ دېگەن ئىسىمنى شەرقىي تۈركىستان دەپ ئايلاندۇرايلى دەپ، ئاشۇ تەكلىپلەرنىمۇ جىق سۇنغان. ئۇنىمۇ بىلىمىز. ئۇ سەۋەبتىن تۈپەيلى ئۇلار پەنتۈركىست بولىدۇ. يەنى تۈركىستان ۋە تۈرك، بىز تۈرك خەلقى تۈركىستان دېگەننى قوغدىغاچقا، مۇشۇنداق كۆز قاراشلار بولغان. ئەسلىندە بۇ، باشقا بىر مىسالنى بەرسەم، مىسالغا، 44-يىلى بۇ 44تە قۇرۇلغان جۇمھۇرىيەتنىڭكى بېشىدىكى ئادەملەرمۇ، يەنى تۈركىستاننى قوبۇل قىلىدىغانلار. تۈرك مىللىتى دەپ قوبۇل قىلىدىغانلار. مىسالغا، ئەلىخان تۆرە دېگەندەك. ئەمما ئەخمەتجانلار ھاكىمىيەت بېشىغا ئۆتكەندىن كېيىن، بۇلار پەنتۈركىست دەپ جىق تەنقىد قىلدى. ھەم ئەلىخان تۆرىلەرنى، ھەمدە ئەۋەقى دېگەن ئۈچ ئەپەندىلەرنى. بۇ ئەخمەتجان قاسىم بولسۇن ۋە قالغان ئەپەندىلەر بولسۇن، مۇشۇ ئۆز ۋاقتىدا چىقارغان گېزىتلەردە بۇ پەنتۈركىزمنى جىق تەنقىد قىلغان. چۈنكى ئۇ ۋاقتىدا پەنتۈركىزم ئەمدى ھەم رۇسىيەدە، سوۋېتلەردە، ھەم خىتايدا يامان كۆرسەتكەن ئۇقۇم ئەمدى. ئەمما بۇ ئەخمەتجان قاسىم ئەپەندى مۇشۇ 49-يىلى 9-ئايدىكى بىر نۇتۇقتا شەرقىي تۈركىستان دەيدۇ. بۇ رايون، بۇ تېررىتورىيە، شەرقىي تۈركىستان تېررىتورىيە ئۇيغۇرلارنىڭ تارىختىن بېرى جايلاشقان بىر يەر دەيدۇ. ۋە ئۇيغۇرلار شەرقىي تۈركىستاندا 3-4 مىڭ يىلدىن بېرى ياشاپ كەلگەن دەيدۇ. مىسالغا، بۇ نۇتۇقنى نېمىلەر، قازاقىستاندا نەشر قىلغان. يەنى ماقالە ۋە نۇتۇقلار دېگەن. ئالماتادا بېسىلغان 1992-يىلى، يەنى 29-بەتتە بۇ گەپ بار. يەنى ئەخمەتجان قاسىممۇ شەرقىي تۈركىستان دەپ ئاتايدۇ. بۇ مۇشۇنداقمۇ دېسەك، مىسالىغا، 1946-يىلى 12-ئايلاردا نېمە، گومىنداڭ ھۆكۈمىتى بىر مىللىي يىغىن ئاچقان. يەنى ھازىرقى مەجلىس دەيلى، خەلق قۇرۇلتايى دەيلى. ھەمدە ھەر رايوندىن كەلگەن نېمىلەر، ھەيئەتلەر بار. شەرقىي تۈركىستاندىنمۇ بارغان 18 ۋەكىلدىن تەشكىل تاپقان ۋەكىللەر بار. 1946-يىلى 12-ئاينىڭ 24-كۈنىدە ئەخمەتجان قاسىم ئەپەندى نەنجىڭ رىباۋ، نەنجىڭ كۈندىلىك گېزىتىگە بىر رېپورتاژ بېرىپتىكەن، ئىنتېرۋيۇ بېرىپتىكەن. بۇ يەردە ئەمدى سوئال سورۇلىدۇ. يەنى شەرقىي تۈركىستاندا بۇ قايسى مىللەتلەر بار؟ 12 دېگەن بار، 14 دېگەن بار دېگەندە، ئەخمەتجان قاسىم مۇنداق دەيدۇ. شەرقىي تۈركىستاندا تۆت خىل مىللەت بار دەيدۇ. تۈركلەر، خىتاي، موڭغۇللار ۋە رۇسلار دەيدۇ. ۋە بۇ يەردىكى تۈركلەر ئۇيغۇر، قازاق، تاتار، ئۆزبەك بۇلارنى ئىچىگە ئالغان بولىدۇ. دەيدىكى، شەرقىي تۈركىستاندىكى نوپۇسنىڭ 85%ى تۈركلەر دەيدۇ. تۈرك خەلقى دەيدۇ. سورالغان ۋاقتىدا يەنە ئەۋەلقى گەپنى يەنە تەكرارلايدۇ. ئۇيغۇرلار مۇشۇ تۈركلەرنىڭكى بىر تەركىبى دەيدۇ. جاناھ، يەنى تەركىبى دەيدۇ. ۋە شەرقىي تۈركىستاندا دەيدۇ، ئۇزۇن يىللاردىن بېرى ياشاپ كەلگەن. يەنى بىراز ئوخشايدۇ. يەنى ئوخشاش، مۇشۇ خىتايچە مەنبەگە قارايدىغان بولساق، گومىنداڭنىڭ ئارخىۋىگە، مىسالغا، يەنە 1946-يىلى 12-ئاينىڭ 8-كۈنىدە بۇ نېمە، جاڭ كەيشىك ئەخمەتجان قاسىم ئەپەندىنى قوبۇل قىپتىكەن، سۆھبەت قىپتىكەن. شۇنىڭ بىلەن سۆھبەتتىن كېيىن جاڭ كەيشىك خاتىرىسىگە يازىدۇ. بۇ ئەخمەتجان دېگەن كىشى مۇشۇ مەجلىس، ما قېتىمقى قۇرۇلتايدا دەيدۇ، شىنجاڭ ئۆلكىسىنى تۈركىستان ئۆلكىسىگە ئايلاندۇرايلى دەپ نۇرغۇن غۇلغۇلا ياراتتى. شۇنىڭغا موڭغۇللارمۇ ئەگىشىپ ئاشۇنداق تەكلىپلەرنى سۇنۇپ كەتتى. بۇ سوۋېتلارنىڭكى كۈچەيتىشى بىلەن ۋە كوممۇنىست خىتاينىڭكى كۈچەيتىشى بىلەن مۇشۇنداق مەركىزىي ھۆكۈمەتكە بېسىم ئىشلىتىشقا تىرىشقان دەيدۇ. دېمەككى، بۇ مۇشۇ قۇرۇلتايدا ھەم ئۈچ ئەپەندىلەر، ھەم غۇلجىدىكى ئەپەندىلەر ھەممىسى مۇشۇ شىنجاڭ دېگەن ئىسىمنى شەرقىي تۈركىستان، شەرقىي تۈركىستان دەپ ئايلاندۇرايلى دەپ تەلەپلەرنى قىلغان بولىدۇ ئەمدى. مانا پروگراممىمىزمۇ بىر يەرگە كىرىپ قاپتۇ، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن. ئاخىرقى بولسىنى ئاخىرلاشتۇرساق بۇنى، مانداق سوئال بىلەن. بۇ خىتايلار، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستان ياكى تۈركىستان توغرىسىدا ئاجايىپ ئەندىشە قىلىدۇ. زاتەن سەۋەبىنى سىز بىراز ئۈندە دەپ ئۆتتىڭىز، قىسقىچە بىر يىغىنچاقلاپ بەرسىڭىز، پروگراممىمىزنى مۇشۇ تۈگەتسەك. قورقۇشنىڭكى بىر يېرى، ئەڭ مۇھىم بىر يېرى، بۇ رايون ئىشغال قىلىنغان رايون، مۇستەملىكە بىر رايون. ئۇ مۇستەملىكە بولغان رايونلار بىرىنچى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى بىلەن بىرلىكتە نۇرغۇن دۆلەتلەر، مۇستەملىكە ئاستىدىكى دۆلەت، نېمە، خەلقلەر مۇستەقىل بولدى. شۇنىڭغا بۇ بېسىۋالغان يەر ئەتە-ئۆگۈن ئايرىلىپ كېتەرمۇ دەيدىغان ئەنسىرەشلەر بار. بۇ جاڭ كەيشىكنىڭكى مۇشۇ كۈنلۈك خاتىرىسىندىمۇ بۇنى ئەنسىرەشنىمۇ كۆرگىلى بولىدۇ. گومىنداڭ ھۆكۈمىتىنىڭكى مۇشۇ شەرقىي تۈركىستاندا تۇراقلىق ئاخبارات، يەنى ئىستىخبارات مەنبەلەرگە، يەنى مەركەزگە يوللىغان مەنبەلەردە ۋە بۇ رايوندىكى تۇراقلىق خىتاي ئەمەلدارلارنىڭكى مەركەزگە يازغان خەتلەردە بۇلارنى بەك ئېنىق كۆرەلەيمىز. ھەتتا شەرقىي تۈركىستان خىتاي ئۈچۈن شۇنداق مۇھىمكى، ئاخىرىدا مۇشۇ 45-يىلنىڭ 8-ئاينىڭ 15-كۈنى ئىمزالاشقان خىتاي-رۇسىيە دوستلۇق كېلىشىمىدە جاڭ كەيشىك ئىمزا ئېتىشتىن ئەۋۋەل ئۆز ۋاقتىدىكى خىتاينىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ شىجيېگە نېمە قىلىدۇ؟ بىر تېلېگراف يوللايدۇ. تېلېگرافتا دەيدىكى، ئەگەردە مانچۇرىيە ۋە شەرقىي تۈركىستاننىڭ ئىگىلىك ھوقۇقى بىزگە تەۋە بولسا، ئۇنداق بولسا تاشقى موڭغۇلىستان مۇستەقىل بولسىمۇ مەيلى. دېمەك، تاشقى موڭغۇلىستاننى بېرىۋەتسىمۇ بېرىۋېتىدىكى، شەرقىي تۈركىستاننىڭ بەرگۈسى يوق. ۋە بۇ خىتاينىڭكى تېخى ئاجىز ۋاقىتلىرىدا بۇ تېخى شەرقىي تۈركىستاننى بەرگۈسى يوق. بۇ ئەنسىرەش بار. بۇ ئەنسىرەشكە قارشى شەرقىي تۈركىستان دېگەن بۇ رايون تارىختىن بېرى خىتاينىڭ رايونى. نېمە بوپتۇ دېگەندە، جاڭ چيەن بېرىپ كەپتىكەن، ئۇنىڭدىن كېيىنلا بىزگە تەۋە دەيدۇ. جاڭ چيەن ئىككى قېتىم ئوتتۇرا ئاسىياغا كەلدى، شەرقىي تۈركىستاندىن ئۆتۈپ. ھېچبىر قېتىم نېمە نەتىجە ئالالمىدى. ئاخىرىدا شۇ ئوتتۇرا ئاسىيالىقلارنى ئالداپ-سالداپ، سىلەرگە چوڭ ھەدىيە بېرىمىز. مەنغۇ كۆتۈرەلمىگەچكە مۇشۇنچىلىك ھەدىيە ئەكەلدىم. بېرىدىغان نەرسە مۇشۇنچىلىك. سىلەر بېرىپ ئالساڭلار تېخىمۇ جىق بولىدۇ دەپ، ئۇلارمۇ شۇ بايلىقنى ئالىمىز دەپ كېلىپ قالغان بىر ئەھۋال. ئەسلىندە شىجىدە ۋە خەنشۇدا، يەنى خىتاينىڭكى ئەڭ باشتا يېزىلغان ئومۇمىي تارىخ ئەسەرلەردە شەرقىي تۈركىستان رايونى، گەنسۇنىڭكى چوڭ بىر قىسمى، يەنى خېشى كورىدور رايونلار ھونلارنىڭ رايونى دەپ ئاتايدۇ. ئوچۇق ئېنىق يازىدۇ. كېيىن بىز ئېلىۋالدۇق دەيدۇ. ئەمما بۈگۈنكى خىتايلار ئەبەقى دېگەن ئەنسىرەشتىن قورقۇپ، ئاشۇ تارىخنىمۇ بۇرۇملاپ، يەنى تارىختىن بېرى بىزنىڭ يېرىمىز دەيدۇ. تارىخنى تەتقىق قىلىپ كەلسەڭ، بەزەن بېسىۋالغان ۋاقىتلار بار. مىسالغا، مانچۇرلار بېسىۋالسا، خىتاي بېسىۋالغان بولامدۇ؟ قۇبىلاي يۈەن سۇلالىسى بېسىۋالغان بولسا، بېسىۋالغان بولامدۇ؟ بۇ باشقا بىر مەسىلە، يەنى تالاش-تارتىش قىلغان تارىخچىلارنىڭ ئارىسىدىكى ئىشلار. ئۇنىڭدىن باشقا، بۇ رايوننىڭكى پۈتۈن مەدەنىيەتلىرى ھەممىسى خىتاي بىلەن مەدەنىيلەشكەن. شەرقىي تۈركىستاندا نېمە بولسا، بۇ خىتايلار بەرگەندۇر. خىتايلار بەرمىگەن بولسا، شەرقىي تۈركىستانلىقلار ياشىمايتتى، ئۆلەتتى. ھەممە نېمىنى خىتاي بەرگەن بولسا، تارىختىن بېرى خىتاينىڭ يېرى بولسا، بۇ رايون نېمە ئۈچۈن باشقا رايونغا ئوخشىمايدۇ؟ مىسالغا، تىلى، چىراي، ئۆرپ-ئادەت، دىنىي ئېتىقاد، نۇرغۇن جەھەتتىن. ئەمما بۇنى يوقىتىش لازىم دەيدۇ. مىسالغا، 18-ئەسىرنىڭ ئاخىرى، 19-ئەسىرنىڭ بېشىدا بىر خىتاي ئالىم بار. بۇنىڭكى دېگىنىگە قارىساق ئەمدى، شەرقىي تۈركىستاننى مۇقىم بىر شەكىلدە قولىمىزغا چۈشۈرۈش ئۈچۈن ئۇلارنىڭكى شۇ ئۆتمۈشىنى يوقىتىش، تارىخىنى يوقىتىش، ئۆرپ-ئادەتلىرىنى يوقىتىش، ھەتتا مەزارلىقلارنىمۇ يوقىتىش، قەبرىستاننىمۇ يوقىتىش. ھېچ نېمىسى بولمىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىزگە بېقىندى دەپ. گوڭسىجىن دېگەن بىر خىتاينىڭكى يازغىنى ئەمدى. شۇ ۋاقىتلاردا تېخى شەرقىي تۈركىستاندا بىر ئۆلكە ستاتۇسىنى ماڭايلى دەپ نېمە قىلغان. شۇنىڭغا مەيلى مانچۇ ۋاقتى بولسۇن، مەيلى گومىنداڭنىڭ ۋاقتى بولسۇن، مەيلى ھازىرقى كوممۇنىست پارتىيە ھاكىمىيىتى بولسۇن، بۇلار داۋاملىق بىر ئەنسىرەش بولغاچقا، يوقىتىشقا تىرىشىۋاتىدۇ. ئۇلارنىڭ كۆزى شەرقىي تۈركىستاندا، توپراقتا. ئۇنىڭكى جۇغراپىيە جەھەتتە ناھايىتى مۇھىم ئىستراتېگىيە ئەھمىيىتى بار، ھەممىمىز بىلىمىز. بۇ جۇغراپىيەدە ياشىغان ئىنسانلارغا بەك كۆڭۈل بۆلۈپ كەتكىنى يوق. شۇنىڭغا مۇشۇ ئىنسانلارنى يوقىتىۋەتسەك، مانا ھازىر ھەممە ئەپتى بېشى چىقتى، ئوتتۇرىغا چىقتى. يالغۇزلا ئۇيغۇر ئەمەس. قازاق، قىرغىز، موڭغۇل، ھەتتا بەزى خىتايلارمۇ بار. بۇلارنىمۇ لاگېرغا سولىدى، تۈرمىگە سولىۋاتىدۇ. يوقىتىش. يەنى بۇ يوقىتىش بىلەن رايونغا ھاكىم بولىمەن دەيدۇ. شۇنىڭغا رايوننىڭ ئىسمى شەرقىي تۈركىستان ئەمەس. بۇ رايون تۈرك بىلەن ئالاقىسى يوق. تۈرك دېگەننى ئاشۇ ئۆز ۋاقتىدىلا يوقاپ كەتكەن دەيدۇ. ئەسلىدە ئۇ تۈرك، بۇ تۈرك ئەمەس، ئۆتكەندە پروگراممىدىمۇ دېدۇق. شۇنىڭغا بۇ ئىسمىنىمۇ يوقىتىش، جۇغراپىيەنىڭ ئىسمىنىمۇ يوقىتىش، ئۆرپ-ئادەتلەرنى، ئىرقىي ھەر جەھەتتىن يوقىتىشقا تىرىشىۋاتىدۇ. يەنى كۆزى ئاشۇ توپراقتا. شۇنىڭغا خىتايلار دەۋالغان بىر گېپى بار، شەرقىي تۈركىستان يالغۇزلا ئۇيغۇرنىڭ ئەمەس. بۇ يەردە خىلمۇ خىل دىن بار، خىلمۇ خىل مەدەنىيەت بار، خىلمۇ خىل، خىلمۇ خىل، ھەممە نېمىنى شۇنى دەۋاتىدۇ. ئۆتكەندە خىتايلارنىڭكى چىقارغان بىر ئاق تاشلىق كىتابتا شەرقىي تۈركىستاندا 56 مىللەت بار دەيدۇ. يەنى بۇ رايون بىر پۈتۈن ئەمەس دېمەكچى. يەنى شەرقىي تۈركىستان ئىسمى بىلەن بىر پۈتۈن ئەمەس دەيدۇ. پارچە-پارچە دەيدۇ. مىسالغا، موڭغۇللار، قالماقلار شىمال تەرەپنى بېسىۋالدىغۇ. ئۇ يەر جۇڭغارىيە. بۇلار موڭغۇلنىڭ دەيدۇ. ئەمما ئاشۇ جۇڭغارلىقلارنى ئۆلتۈرگەن ۋاقتىدا ئۈچتە ئىككى قىسىم ئادەمنى ئۆلتۈردۈڭ سەن. ئۇ يەردە ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ باردىڭ. ئۇنى نېمىشقا دېمەيسەن ئۇنى؟ ئەمما ئۇندىن ئەۋۋەل شەرقىي تۈركىستان ئۇقۇمىنى ئەبەيمەن نۇرغۇن پەرسچىدىن، پەھلىۋىچىدىن، ئەرەبچىدىن، ئەرمېنىي سولچىدىن ھەممىسىدە كۆرسىتىپ بەردىم. بۇ بۇرۇنلا بار نەرسە. ئەمما سەن بىلمەيسەن ياكى بىلسەڭمۇ ئۇنى قوبۇل قىلمايۋاتىسەن. شۇنىڭغا بۇ مىللەت كۆپ، دىن كۆپ، كۆپ خىل، مەدەنىيەت كۆپ خىل، جۇغراپىيە بىر پۈتۈن ئەمەس دېگەنگە ئېسىلىۋالغان. مىسالغا، مۇشۇ 49-يىلى خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغان ۋاقتىدىمۇ شەرقىي تۈركىستانغا بىر ئىسىم قويۇشقا بەك قىينالغان. ئۇندىن ئەۋۋەل بىلىمىز، مۇشۇ 45-يىلدىن 47-يىلغىچە جاڭ جىجۇڭ ۋالىي بولغان، ئومۇمىي ۋالىي. ۋە شەرقىي تۈركىستان ئىسمىنى ئۆزگەرتەيلى دېگەن ۋاقتىدا، بۇمۇ دېگەن، ئۆزگەرتسەكمۇ ئۆزگەرتەيلى، ئەمما تۈركىستان دەپ ئۆزگەرتمەيلى. بىز مۇشۇ تيەنشان ئۆلكىسى دەپ ئۆزگەرتەيلى دېگەن. كېيىن بۇ گەپنىمۇ 49دىن كېيىن بۇ گېنېرال جاڭ جىجۇڭ تەسلىم بولدىغۇ خىتايغا، يەنى كوممۇنىست خىتايغا. تەسلىم بولغان چاغدىمۇ مۇشۇ گەپنىمۇ جوۋ ئېنلەيگىمۇ دېگەن. كېيىن ئاندىن كېيىن بۇ ئاپتونومىيە قۇرۇلغاندىن كېيىن نۇرغۇن ئۇيغۇرلار ئىنكاس بىلدۈردى. بۇ ئاپتونومىيە ئاجايىپ بىر ئاپتونومىيە. ھەم شىنجاڭ بار، ھەم ئۇيغۇر بار، ھەم ئاپتونوم بار. زادى شىنجاڭنىڭ ئاپتونومىمۇ ياكى ئۇيغۇرنىڭ ئاپتونومىيەمۇ دېگەندەك. ئۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان دەپ ئىسىمنى ئالماشتۇرايلى دەپ تەلەپ قىلغان. ئاخىرى شۇنىڭ بىلەن بۇ 57-يىلدا بۇ ئۇيغۇرلارنى چاقىرىپ ئەكېلىپ، ئۇندىن ئەۋۋەل ئۇيغۇرلار مۇشۇ 51 تەشكىلات دېگەن ۋە خەلق پارتىيىسى دېگەن يېپىق مۇنداق بىر قوشۇنلار بارتى. بۇلار بۇرۇن بىر پۈتۈنتى. خىتاي مۇشۇ ۋاڭ جىڭ ئارقىلىق بۇلارنى ئىچىنىمۇ بۆلگەن گەپتە. شۇنىڭ بىلەن بۆلۈۋالغانلارنى ھەممىنى يىغىپ، 57دە چىڭداۋدا يىغىن ئېچىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى مەجبۇر قوبۇل قىلغۇزدى. چۈنكى ئاشۇ ۋاقتىدا بۇ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دېگەن بۇ ئىسىمنى بەرگەندىن كېيىن نۇرغۇن شەرقىي تۈركىستانلىقلار بىر نەرسىنى كۆرۈۋالدى. چۈنكى بۇنى قۇرغان جەرياندا باشتا پۈتۈن رايونلارغا، مىسالغا، تۇڭگانلار جىق ياشىغان يەرگە تۇڭگان ئاپتونومىيەسى، ناھىيە ئاپتونومىيەسى، قازاقلار جىق ياشىغان يەرگە قازاق ئوبلاست ۋىلايىتى دەپ بۆلۈپ، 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 ھەممىسىگە شەرقىي تۈركىستان توپراقنى بۆلۈپ بولغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن ئومۇمىي جەھەتتە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونومىيەسى ۋە ئۇيغۇرلارنىڭكى زېمىنى يوق. ئۇيغۇرلار قۇرۇق جازا بولۇپ قالغان. ئۇيغۇرلار يالغۇزلا ئەۋۋەلقى ئاپتونومىيەنىڭكى ئىسمى بىلەن بىر قالپاق كىيگۈزۈپ قويغان. قالپاقنى چىقىرىۋەتسەڭ ھېچنېمە يوق. ۋە خىتاي بۇنى بىلىپ قىلدى. يەنى بۆلۈپ-بۆلۈپ پارچىلاپ، قول پاچاقلىرىنى ھەممىنى سۆكەپ، بەدەن ھېچ ئىشقا يارىمايدۇ ئەمدى. شۇڭا بۇنى بىلىۋالغاندىن كېيىن بۇ بولمايدۇ، بۇ شەرقىي تۈركىستان دېمىسەك بولمايدۇ، ئۇيغۇرىستان دېمىسەك بولمايدۇ دەپ ئېسىلىۋالغانتى، ئەمما 57دىن كېيىن بۇ ئىش ئانىڭدىن كېيىن تۈگەشتى. چۈنكى خىتاينى قوللىغانلار ئۇيغۇرلارمۇ بار. كېيىنكى زامانلاردا ھەر خىل سىياسىي ھەرىكەتلەردە مۇشۇ ئۇيغۇرىستان، شەرقىي تۈركىستان دېگەن گەپنى دېگەنلەرنى ھەممىسىنى چەتكە قاققاننى چەتكە قېقىپ، قىينىغانلارنى قىيناپ، قاقشىتىۋەتتى. ئۇنىڭدىن كېيىن دەيدىغانلارمۇ قالمىدى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا تۈركىستان ۋە دوغۇ تۈركىستان ئاتالغۇسىنى ئەرەب، پارس، ئەرمەنچە، رۇسچە مەنبەلەرگە ئاساسەن ئەركىن مۇئەللىم ناھايىتى تەپسىلىي بىلەن سۆزلەپ بەردى. ئەركىن مۇئەللىم، كۆپ رەھمەت سىزگە. مەن رەھمەت ئېيتىمەن.